حسینیان کم شعار پکار دیدن اسوه زینبی اسوه عباس دا دو اقبال منظور کی ملاب خوری یو کردار حسین سره زینب ده یو کردار حسین سره عباس ده حسین میدان جوڑ کلو عباس صوفا وکلا حسین میدان جوڑ کلو بی بی زینب آغا آری وی گلے تا آری وہ زوئی تا آری وہ بازار تا آغا چاہی کفی بازار وی آغا چاہی شام کی دربار وی آغا چاہی دوبارہ مدینہ وی آری وہ کردار زینبی نمایا دے کواکیا ننسو غوری کی زینبی جوڑشی سو اکا یو بار وکا کم بی بی زینب سلام اللہ علیہ مشن ہو آغا مشن چے ہوئی یعنی حسینی نظام یعنی چے یعنی حسین علیہ السلام کم شب اور قیام کرے ہو آغا قیام خونی طرح سوال دا حسینی کردار دے دا زینبی کردار دے نن زینبی کردار چے دے نن زمانے کی زینبی کردار داغا دے کلا تو میدان ترہو غڑی بیا داوا نہیں سنا زیوا خدایم ز میدان تا نشم پلائی بیا بی بی زینب پشان کی میدان کی وداری گا بیا عباس کردار چے دے کلا حسین میدان تراشی عباس کردار دا دے زخیری پوری موتی پشان کی وداری گا سو حسین تا یغا امنا دا عباس کردار دے نن زمانی حسین امام زمان جل اللہ تعالی فرجہ شریف نن زمانی حسین نن ہم دیتے عباس کردار ضرورت ہم دے بی بی زینب سلام اللہ علیہ کردار ہم دے نن آری و حسینی پکار دے دو کردار باندے عمال وکی یوی عباس کردار باندے یو زینبی کردار باندے عباس کردار چیئے دے کلت ایمان تو توئی سار ہوتا ٹیٹ کا جان نے توئی جان تلوش میدان تلوشا کیا بیا تو وہی سے نا لک صابر وکا بیا صابر وکا کلا تو ہی سے خیمی اڑا بیا خیمی اڑا زینبی کردار چے دے کلا سے عباس کربلا کی شہید چی کلا حسین یک تنہا کربلا کی شہید چی کلا حسین دا صدا بلند کی حل من ناصری انصرنا آیا سوچتا سموسر مدد وکی بیا لبے کوئے زینب پشان کی بے تو کردار سے جڑی گی آریو شام دربار کے آریو کوفی دربار کے چاہے ابن زیاد بھی کا چاہے یزید بھی زمانے یا ہم محکی ہو داری گا نن حسین یا چھے دے نن امام زمانہ جل اللہ تعالی فرجہ شریف تو وفادار انصار پکار دی 313 زینبی کردار ہوتا پکار دے یہ جوانان و شکل کے یہ وڑو بچے و شکل کے زینبی کردار ضرور دے